اچھا، یا حسین۔ بسم اللہ۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا۔ نعرۂ ظہور امام زمانہ۔ اللہم صل۔ بآواز بلند تر صلوات۔ اللہم صل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ صلوات پڑھو مولا دے نام۔ یا علی۔ زندہ باد۔ زندہ باد۔ زندہ باد۔ زندہ باد۔ حضرت ابو طالب دے دشمناں تے لعنت۔ حضرت ابو طالب دے دشمناں تے لعنت۔ بلکہ نعرۂ ولایت۔ نعرۂ ولایت۔ علی علی۔ بلکہ نعرۂ ولایت۔ علی ولی اللہ۔ نعرۂ حیدری۔ آواز بلند صلوات۔ اللہم۔ جنہاں مرحومین دے ایصال ثواب دے واسطے اڄ دی مجلس ہے، حاجی محمد ابراہیم، انہاں دی زوجہ، حاجی جیوݨ علی، انہاں دی زوجہ اور والدین، ملک اللہ ݙتہ، قیصر عباس، نذیر بانو، ملک دلاور حسین، تے جملہ مرحومین سادات و مومنین دے درجات دی بلندی واسطے فاتحہ پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ مالک یوم الدین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، الصمد، لم یلد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ، لم یلد ولم یولد۔ بسم اللہ الرحمن۔ قل هو اللہ، لم یلد ولم یولد۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اللہ۔ پھر بھی صلوات پڑھو مولا۔ بانیان دے اہتمام دی قبولیت واسطے صلوات پڑھو۔ صلی علی محمد۔ وارث زمانہ دی تعجیل ظہور واسطے بلند آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ خالق کا نام بہت بلند ہے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ خاندان زہرا سلام اللہ علیہا السلام، بلند صلوات۔ اللہ۔ بسم اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، حسینیت، حسینیت، زندہ باد۔ یزیدیت، مردہ باد۔ یزیدیت، مردہ باد۔ نعرۂ حیدری، یا امام المنتظر۔ اللهم صل على محمد۔ تیرے سجود کی قیمت کو دین کہتے ہیں۔ تیرے سجود کی قیمت کو دین کہتے ہیں، رسول سید خلد برین کہتے ہیں۔ جہاں جہاں بھی ملے عشق حق کے متوالے، حسین تجھ کو خدا کا یقین کہتے ہیں۔ مہربانی، مہربانی۔ جہاں جہاں بھی ملے عشق حق کے متوالے، حسین تجھ کو خدا کا یقین کہتے۔ تہاݙی توجہ اور محبت، ہک ٻئی رباعی جناب کوں سݨاواں۔ کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے؟ کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے؟ موت رخصت ہو چکی ہے، زندگی سجدے میں ہے۔ کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے؟ موت رخصت ہو چکی ہے، زندگی سجدے میں ہے۔ اور جو علی کا ایک سجدہ رہ گیا تھا وقت فجر، سیدہ کا لال شاید اب اسی سجدے میں ہے۔ بسم اللہ، مہربانی۔ یا علی، یا علی۔ مہربانی۔ اللہ آباد و شاد رکھے۔ اے آستان، اے وستی، اے پورا۔ اچھا، کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے؟ موت رخصت ہو چکی ہے، زندگی سجدے میں ہے۔ اور جو علی کا ایک سجدہ رہ گیا تھا وقت فجر، سیدہ کا لال شاید اب اسی سجدے میں ہے۔ دعا کرو میں پڑھ گھناں۔ عمر دا تقاضا ہی ہے، ساری رات سفر کیتے، سارا ݙینہہ سفر کیتے، گلے سینے تے اثر ہے۔ دعا تہاݙی یقیناً میکوں لڳدے۔ بسم اللہ سئیں۔ پنج مجلساں، میں بے علم جیہاں، بے عقل جیہاں بندہ، ناں صرف ایہو ہے جو علی دے دروازے دے غلام تے نوکر ہیں۔ میں بڑا پریشان ہامی، بڑا عرصہ تھی ڳئے جاہ تے حاضریاں ݙیندے۔ مکمل ہوئیاں پنج مجلساں، خمسہ، خمسہ نجباء دے ناں تے خمسہ پورا ہویا۔ کائنات دا دار و مدار ہی انہاں پنجاں تے ہے۔ اے پنجہ ہے نا ہتھ، اے پنج ہن۔ اے پنج ہن، 12 ہن، 14 ہن۔ مرزا دبیر دا ہک مسدس ہے، پتہ نہیں میں پڑھا یا نہیں پڑھا۔ ہݨ میری یادداشت ہی او نہیں رہی، سݨیندا ہاں تہاکوں۔ او بڑے عظیم شاعر گزرن، مرزا دبیر، میر انیس۔ انہاں دا مقابلہ ہویا، انیس آہدا میݙا کلام بہتر ہے، دبیر آہدا میݙا کلام بہتر ہے۔ ݙوہیں کربلائے معلیٰ ڳئے، جئیں سئیں دا ثنا خوان ہے، فیصلہ انہاں کول۔ مرزا دبیر دے کلام تے دستخط تھئے۔ میر انیس روندا ریہا، خواب وچ مولا دی زیارت تھئی۔ فرمایا، تیݙا کلام ہی اوں کنوں زیادہ بہتر ہے، لیکن توں میݙا اپݨا ہیں۔ او مغلیہ خاندان دا مغل ہے، مرزا ہے، او میݙی ثنا کریندے۔ اچھا، اے وی میں عرض کراں چا، جتھاں مولا نے دستخط فرمائے نا، لکھا ہویا ہا، مرزا دبیر جیڑھی شے منگیں تیکوں مل ویسی، جو کجھ منگ۔ مرزا دبیر نے جیڑھی شے امام حسین علیہ السلام کول منگی ہے، او وی مسدس دی صورت وچ۔ مرزا دبیر کیا منگا ہے؟ مصرع کے عوض میں سر طوبیٰ نہیں لیتا۔ کیڑھی شے گھندا، کیڑھی شے نہ گھندا۔ مصرع کے عوض، بسم اللہ، میں سر طوبیٰ نہیں لیتا، تیری جنت اعلیٰ بھی یہ ادنیٰ نہیں لیتا۔ یہ پوچھیے مجھ سے کہ میں کیا کیا نہیں لیتا، میں نام زباں پر کسی شے کا نہیں لیتا، جز نقد رضا کچھ مجھے منظور نہیں ہے، بندہ تیرا مداح ہے، مزدور نہیں ہے۔ مداح ٻئے ہوندن، مزدور ٻئے۔ بسم اللہ۔ مہربانی۔ لجپال حسین دی عظمت تے صلوات۔ اللہم۔ بسم اللہ۔ جز۔ نوجوان ٻچے نے کیا خوبصورت ڳلے ݙتا نوکر سئیں، لیکن انہاں دا کمال ہے جنہاں ہونٹ ہی نہیں ہلائے، اے معجز نما ہن۔ اے عجیب مخلوق ہے۔ چاوݨا مولا علی دا ناں ہے، کہیں تے احسان کرݨا ہے، نندر ٻیٹھا ہے۔ ہاں سئیں، نوکر سئیں۔ جز نقد رضا کچھ مجھے منظور نہیں ہے، بندہ تیرا مداح ہے۔ مداح ٻئے ہوندن، مزدور ٻئے ہوندن۔ انہاں نے ہک مسدس لکھیا سئیں پنجے تے۔ اے ہتھ ہے نا جی، چار انگلیاں، انگوٹھا، اتے کوئی لکیراں ہن۔ مرزا دبیر فرمیندن، اس پنجۂ پر نور میں انگشت جو ہیں چار۔ انگلیں کتنی ہیں؟ چار۔ اور تین لکیریں ہیں ہر انگشت پہ اظہار۔ ہر انگل تے ترے لکیراں۔ چار تریاں دیتی ہیں خبر 12 اماموں کی بتکرار، اور پانچویں انگوٹھے میں دو نقش نمودار۔ معلوم ہوا خاصۂ قیوم ہیں 14، یہ ہاتھ پتہ دیتا ہے معصوم ہیں 14۔ 12، 14 تیرے سامݨے۔ یہ ہاتھ پتہ دیتا ہے۔ اے ݙو انگلیں کپ گھنو، اے ترائے بچ ونڄن، روٹی کھا گھنسیں؟ اے ترائے تاں بیکار ہن۔ اے تیکوں بیکار کر، نہ کہیں کوں کا شے ݙے سڳدا ہیں، نہ کہیں کول کا شے گھن سڳدا ہیں۔ اے پنج ہوسن تاں ݙے سڳسیں، گھن نہیں سڳسیں۔ بس میں تہاݙا پراݨا نوکر ہاں مولا دا، چھوٹا جیہا ادنیٰ جیہاں مداح خوان ہاں۔ اے پنج مجلساں مکمل ہوئیاں، زیادہ دیر میں نہیں پڑھ سڳدا۔ اللہ تعالیٰ تہاکوں آباد و شاد رکھے۔ ذکر تھیندا رہسی، کوئی طاقت ذکر کوں نہیں مکا سڳدی۔ خان صاحب دی صحت و سلامتی واسطے بلند تر صلوات۔ غلام محمد محمودی ہک شاعر، عالم شاعر گزرے۔ انہاں دا ہک ݙوہڑا ہے سئیں، جا تونسے آلے۔ انہاں دا ݙوہڑا ہے سئیں، بزرگاں کوں یاد رکھݨا ہی۔ میں جیندی کلام ہووے اوندا ناں چینداں۔ اے میری اچھی عادت ہے یا اچھی نہیں، اللہ کوں پتہ ہے کہ او سائیں۔ اگر اجازت ہووے تاں انہاں دی ہک رباعی پڑھاں چا۔ اچھا، جو آہدے پئین بزرگ آدمی ہن، پڑھو چا انہاں دی رباعی۔ سچ بھی کہیں تو سب کا سزاوار۔ اچھا، اچھا، ہاں جی، ہاں جی۔ سچ بھی کہیں تو سب کا سزاوار کہتے ہیں، ذکر علی کریں تو گناہگار کہتے ہیں۔ محمودی یار لوگ ہیں عیار کس قدر، سسروں کو بھی صالح سدا یار۔ نعرہ حیدری۔ اچھا، اچھا، حاضر سائیں۔ بسم اللہ سائیں۔ ایویں سلسلہ ٹر پیا تاں دعا کرو میں پڑھ سڳاں۔ ݙوہڑا ہے محمودی صاحب دا، میکوں بڑا پسند ہے، بڑا سادہ ݙوہڑا ہے کہ شبیر دا نام مٹاوݨ دے ساہے اݙ ڳئے ظلم دے اݙے۔ اساں غم شبیر توں نہیں رکݨا، بھاویں دنیا کافر سݙے۔ ساکوں اپݨے سڄݨاں متراں نالوں ہن درد حسین دے وݙے۔ ہوندا موت دا تݙا ہک جاہ تے، ایندے گھر گھر دے وچ تݙے۔ بسم اللہ۔ نوکر بسم اللہ۔ بسم اللہ۔ شبیر دا نام مٹاوݨ دے ساہے اݙ ڳئے ظلم دے اݙے۔ اساں غم شبیر توں نہیں رکݨا، بھاویں دنیا کافر سݙے۔ ساکوں اپݨے سڄݨاں متراں نالوں ہن درد حسین دے وݙے۔ ہوندا موت دا تݙا ہک جاہ تے، ایندے گھر گھر دے وچ تݙے۔ ایں دنیا دا کوئی خطہ نہیں جتھاں امام حسین دی عزاداری نہ ہو۔ اللہ۔ دوستان محترم، حکم الشبیہ ذوالجناح سرکار دا عزا خانے چ آسی، آخری مجلس ہے ایں خمسے دی۔ بس میں زیادہ تہاکوں سماعت دی تکلیف نہ ݙیواں۔ خیمہ دا دروازہ ہے، ݙوہیں بھیݨ بھرا دروازے تے کھڑن۔ بھرا رو رو کے آہدا کھڑا، یا اختی ائتینی بثوب عتیق، بھیݨ میکوں پراݨا چولا ݙے۔ اماں دی ڄائی، میکوں پراݨا چولا ݙے۔ اے تہاݙی محبت ہے۔ میں پوری زندگی، 54 سال توں میں امام حسین دا ذاکر ہاں، فقیر ذاکر ہاں امام حسین دا۔ مولا ڄاݨدے تہاݙی محبت ہے، ݙوہڑا یاد آ ڳئے۔ جیڑھیاں اکھیں رووݨ آئین، کہیں بزرگ دا ݙوہڑا ہے۔ شاہ فرمایا، ہائے، شاہ فرمایا، اماں دی ڄائی، میݙا تھیا سلام اخیری۔ میں کݙاں نہیں پڑھا، مولا جو گواہ، یاد آ ڳئے۔ شاہ فرمایا، اماں دی ڄائی، میݙا تھیا سلام اخیری۔ اڄ فجر ویلے دی ویر تیݙے توں کر ڳئی ہے زوال امیری۔ میکوں ݙے پوشاک پراݨی بی بی، میکوں ٹھہندا ہے ویس فقیری۔ سیݨ فرمایا سمجھ ڳیاں، میکوں ہے منظور اسیری۔ اللہ۔ بسم اللہ۔ شاہ فرمایا، اماں دی ڄائی، میݙا تھیا سلام اخیری۔ اڄ فجر ویلے دی ویر تیݙے توں کر ڳئی ہے زوال امیری۔ میکوں ݙے پوشاک پراݨی بی بی، میکوں ٹھہندا ہے ویس فقیری۔ سیݨ فرمایا سمجھ ڳیاں، میکوں ہے منظور اسیری۔ اماں دی ڄائی، میکوں پراݨا چولا ݙے۔ بی بی آہدی ہے، اے خوشہ نخل فدینا دا، کیوں ایں پوشاک کوں پیندیں؟ کوفہ شام دے راہاں وچ کیوں مہݨے ہاب کریندیں؟ بی بی آہدی ہے، پیرہن خلیل دا پڳ نانے دی، توں پا جے ویس وٹیندیں۔ تصویر نبوت بݨ کے ونڄ جے موت دے پاسے ویندیں۔ حسین، توں نبیاں دا وارث ہیں، توں ائمہ دا وارث ہیں۔ میݙے کول نانے دا لباس ہے، حسن بھرا دی عبا ہے۔ انبیاء دے تبرکات دی وارث ہاں، نبیاں دے لباس ہن حسین۔ نانے دی عبا ݙیواں، بابے دا پیرہن ݙیواں۔ جیڑھے بندے ویݨ ٻیٹھے کریندے ہو، بھرا بھیݨ دا سر چمے تے رو کے فرمیندن، اماں دی ڄائی، میں پراݨا لباس منگائے۔ تے میݙی ڳالھ سݨ میݙی بھیݨ، میݙا اکبر مویا۔ میݙی اماں دی ڄائی، میݙی تھی ڳئی ہے ختم جوانی۔ میݙی بھڄ ڳئی ہے ٹیک ضعیفی دی، ستا اصغر جھل کے کانی۔ رو رو کے آہدا کھڑا ہے، جن پتر ڳئے، ان ڳئی امیری۔ اللہ اکبر، بسم اللہ۔ ایویں روندن مومن، ایویں روندن جیویں روندے ٻیٹھے ہو۔ شبیر دے مکاݨی عزادار، جوانی ماݨے خضر ٻچڑا ولا پڑھدا۔ سید آہدے، میݙا اکبر مویا، میݙی اماں دی ڄائی، میݙی تھی ڳئی ہے ختم جوانی، میݙی بھڄ ڳئی ہے ٹیک ضعیفی دی، ستا اصغر جھل کے کانی۔ جن پتر ڳئے ان ڳئی امیری، ہیوی زینب دنیا فانی۔ میکوں ٹور فقیری حال دے وچ، آ ݙے پوشاک پراݨی۔ میݙے ٻچڑے ٹر ڳئن، میݙے بھرا مارے ڳئن۔ بسم اللہ۔ اللہ اکبر۔ بی بی پراݨا چولا چائے۔ غلام حیدر فدا دا ݙوہڑا ہے سئیں۔ شاہ فرمایا، اریا اریا زینب بھیݨ نماݨی، آخر اونویں ہوئی جیویں اوں مالک کوں بھاݨی۔ کھول صندوق بزرگاں دی، شبیر دی موت رنجاݨی۔ ویر غریب مسافر کوں کڈھ ݙے پوشاک پراݨی۔ اماں دی ڄائی، میکوں پراݨا چولا ݙے۔ میݙی سئیݨ تبرکات والا صندوق کھولئے۔ علامہ قنطوری میاتین دے وچ ڳالھ لکھی ہے، جئیں دل تک پہنچ ڳئی، کݙاں اے لفظ یاد آئے ہنجھ آسی۔ تبرکات والا صندوق کھولئے میݙی سئیݨ، بیبیاں جمع تھی ڳئین۔ میݙی سئیݨ ہک چولا چائے، بھرا کوں ݙیوݨ لڳی ہے۔ جناب فضہ دا ہتھ تے ہتھ آئے۔ آہدی، بی بی، ایں چولے دے بارے کجھ میں ہی ڄاݨنی ہاں۔ میݙی سئیݨ فرمائے، اماں فضہ، توں کیا ڄاݨنی؟ علامہ قنطوری دی روایت ہے، بی بی آہدے، اے چولا تیݙی ماء آپ سیتا ہا۔ اے چولا سیندی ہئی، روندی ہئی۔ جئیں ویلے چولا مکمل تھیا ہا، تیݙے بھرا حسین کوں پوایا ہیس، ولا سنبھال کے صندوق اچ رکھا ہیس۔ تیݙی ماء میکوں آکھا ہا، فضہ بھیݨ، ہک وقت آسی، میں نہ ہوساں، توں ہوسیں۔ جݙاں میݙا پتر پراݨا چولا منگے تے ایہو چولا میݙی دھی چا کے ݙیوے، سمجھ ونڄے میݙا گھر برباد ہو ڳئے، سمجھ ونڄے میݙا حسین نہیں ولدا، سمجھ ونڄے میݙے پتر دی آخری زیارت ہے، سمجھ ونڄے آخری سلام۔ اللہ۔ بھیݨ چولا ݙتا ہے۔ میݙے مولا اوں پراݨے چولے کوں زیادہ پراݨا کیتا ہے۔ او چولا زیب تن فرمائے، آخری سلام کیتا ہے۔ بھیݨ میݙا آخری سلام۔ بی بی آہدے، ویندا پئیں ولا نہ ولسیں، ہک آخری منت لینا ہے۔ شبیر آہدے، اماں دی ڄائی حکم کر۔ بی بی آہدی، آہدی ایہو کجھ ہاں، میݙی راہ چارے دی بند تھئی ویرݨ۔ نواب شاہ نواز خان دا ݙوہڑا ہے۔ میݙی راہ چارے دی بند تھئی ویرݨ، ہݨ بھیݨ دا چارہ ناہی۔ شالا عشق دی منزل پوری اتری، ہنی بھیݨ دیاں ویر دعائیں۔ سارے ویݨ کرو تاں بی بی آہدے، پچھدی ایہا ڳالھ ہاں، اڄ دے نکھڑے ول کݙاں ملسوں؟ اللہ اکبر۔ میݙا آخری سوال ہے، اڄ دے نکھڑے ول کݙاں ملسوں؟ من بھیݨ دیاں ویر صلاحیں، میݙے منہ بھنوا کے ݙیہدا ونڄ میدان دے ویندیاں تائیں۔ حسین تیݙے منہ دی عاشق ہاں، مقتل دے وینداں تائیں بھیݨ دو ݙیہدا ونڄیں۔ مولا عزاداری قبول فرماوے۔ فی ما بین وعدہ ہویا، ٹر نور بتول دا پیا۔ گویا پور کوں چھوڑ ملاح ادھواݨے، چڑھ سیڑھ ظلم تے ڳیا۔ ٻیا پور بے وارث کشتی دے، کرلاٹ وی سݨدا ریہا۔ حسب الوعدہ میدان تائیں شاہ بھیݨ دو ݙیہدا ڳیا۔ اللہ اکبر۔ حسب الوعدہ میدان تائیں شاہ بھیݨ دو ݙیہدا ڳیا۔ سائیں، ایݙیاں پیاریاں بھیݨیں ہن میݙے مولا کوں۔ ٹرݨ جو لڳے خیمہ دو کنڈ نس کیتی۔ پچھلے پیراں تے ٹردا ہے، سامݨے در تے بھیݨیں کھڑین۔ الوداع، الفراق۔ میݙا مولا مناجات پڑھدے ہن، رو رو کے آہدے ہن، یا رب ہے یہ سادات کا گھر تیرے حوالے، یا رب ہے یہ سادات کا گھر تیرے حوالے، رانڈے ہیں کئی خستہ جگر تیرے حوالے، مظلوم کا بیمار پسر تیرے حوالے، سب ہیں تیرے دریا کے گوہر تیرے حوالے۔ مظلوم ہوں، بے کس ہوں، غریب الغربا ہوں، میں تیری حمایت پہ انہیں چھوڑ چلا ہوں۔ بغیر تیݙے انہاں دا کوئی آسرا نہیں۔ خیمہ توں ٻاہر آ کھڑن۔ عزادارو، کہیں تے مصیبت آوے، کہیں تے مشکل آوے، میر انیس دا ہک اوکھا جیہاں شعر ہے۔ کہیں تے اوکھ آوے، لوگ پچھدن کیا تھی ڳئے، روندا ودیں کیا بݨ ڳئی ہے، کیوں ودا روندا ہیں؟ ہر ہنج آ ویسی اکھ چوں جئیں شعر سݨ گھدا۔ میݙے مولا تے انیس ہک شعر لکھا ہے۔ ٹردے ودن، روندے ودن، تے اپݨے آپ کوں آہدے ودن، عباس مر گئے، علی اکبر جدا ہوا، ہم سے کسی نے یہ بھی نہ پوچھا کہ کیا ہوا۔ میݙا بھرا گھر خالی تھی۔ بسم اللہ ڈاکٹر صاحب، نوکر۔ بسم اللہ سید زادہ۔ ٹردے ودن، روندے ودن، اپݨے آپ کوں آہدے ودن، عباس مر گئے، علی اکبر جدا ہوا، ہم سے کسی نے یہ بھی نہ پوچھا کہ کیا ہوا۔ بھیݨ دروازے تے روندی رہی ہے، بھرا دروازے توں ٻاہر آئے۔ میں کݙاں نہیں پڑھا، اے میر انیس دا شعر ہے۔ کیویں خیمہ توں ٻاہر آئے؟ میر انیس فرمیندن، شبیر برآمد ہوئے یوں خیمہ کے در سے، جس طرح نکلتا ہے جنازہ کسی گھر سے۔ پتہ نہیں جنہاں سݨے انہاں دے ویݨ بلند تھئن۔ اللہ اکبر۔ شبیر برآمد ہوئے یوں خیمہ کے در سے، جس طرح نکلتا ہے جنازہ کسی گھر سے۔ خیمہ توں ٻاہر آئن، خیمہ دی طناب نال مولا دا گھوڑا ٻدھا کھڑا ہے۔ 58 سال ظاہری زندگی ہے تقریباً میݙے مظلوم مولا دی۔ اے پوری زندگی چ پہلا موقع ہا جو میݙے مولا اپݨا گھوڑا آپ کھولا ہے۔ شاید میں سمجھا نہیں سڳا۔ شالا سرداراں تے وقت نہ آون۔ اے گھوڑا کھلیندے رہن، روندے ہی رہن۔ زین آپ سجائی ہے، رکاب اچ قدم رکھا ہے، آسے پاسے ݙٹھا ہے، کجا رفتند آن رانا جواناں۔ کن ڳئے او میݙے سوہݨے سوہݨے ٻچڑے۔ ترے دفعہ الارا گھدے، زین تے نہیں پہنچے۔ در خیمہ توں بھیݨ ݙٹھی جݙاں ویرݨ دی تنہائی۔ پا برقع ماہ خاتون ولا اٹھی تڑپ کے زہرا ڄائی۔ فضہ آݨ کے ہتھ نپیا، فرمایوس بس کر دائی۔ میکوں پکڑ رکاب چڑھاوݨ ݙے، میݙا چڑھ نہیں وی سڳدا بھائی۔ میݙا بھرا کلھا تھی ڳئے، میݙے بھرا دے بھرا مارے ڳئے، پتر مارے ڳئے۔ بس عزادارو، بھیݨ دا رکاب تے ہتھ آئے۔ شاہ غلام حسین شاہ شیرازی دا ݙوہڑا ہے۔ میݙے مولا نے بھیݨ دے سر تے بوسہ ݙتا ہے، فرمیندن، توں رکاب نپیں، میں سوار تھیواں، اتے ݙیکھے قوم جفا ہے۔ میں ہادی ہاں کل ممکن دا، کیویں ڳالھ تھیوے بے جا ہے۔ اڄ تئیں امڑی زہرا وانگوں تیݙا کیتا قدر حیا ہے۔ کیویں وقت اخیر ہمشیر کنوں شبیر رکاب نپائے۔ بس قبلہ۔ اچھا، بسم اللہ۔ توں رکاب نپیں، میں سوار تھیواں، اتے ݙیکھے قوم جفا ہے۔ میں ہادی ہاں کل ممکن دا، کیویں ڳالھ تھیوے بے جا ہے۔ اڄ تئیں امڑی زہرا وانگوں تیݙا کیتا قدر حیا ہے۔ کیویں وقت اخیر ہمشیر کنوں شبیر رکاب نپائے۔ عزاداراں، او بھیݨ رکاب نپیے۔ مولا ہر کہیں کوں سݙے نا، اکبر و قاسم کوں۔ شہزادہ خادم حسین چھینہ آلے فرمیندن، جیں ویلے شاہ کوں نہ ملیا کوئی جواب، ݙیکھ تنہا ویر کوں عصمت مآب، حسبی اللہ پڑھ کے آ پکڑی رکاب، کر وداع ہمشیر توں ٹر پئے جناب۔ جے تائیں اکھ ویر تے پوندی رہی، کنڈ ویر دی ݙیہدی رہی، روندی رہی۔ تے رو رو کے آہدی کھڑی ہے، کیا کراں شبیر میݙے وس نہیں، مر ونڄی ہمشیر میݙے وس نہیں، ہائے میݙی تقدیر میݙے وس نہیں، وس رہے نی تیر میݙے وس نہیں۔ ہائے لٹی دا ویر ہݨ میں کیا کراں، بددعا آکھیں تاں ویرݨ چا کراں۔ بس عزادارا، او بھیݨ در تے کھڑ ڳئی۔ میݙا مولا گھوڑے تے سوار ہوئن، کربلا دے میدان اچ جولان ݙتا ہے۔ حکم دی تعمیل کرینداں، تہاݙی دعا نال پڑھ گھنساں۔ کربلا دے اچے ٹٻے تے میݙے مولا نے گھوڑا سوار کیتا ہے۔ ہکل ماری، او بے حیا عمر، اپݨی فوج توں ٻاہر نکل، تیکوں عذاب جہنم توں بچاوݨ آیاں۔ عمر نکتھا ہے۔ مورخین لکھے، عمر دے سر تے سونے دی چھتری ہے۔ کئی نوکر پکھے جھلیندے آندن، کئی زمین تے پاݨی سٹیندے آندن۔ امام حسین علیہ السلام دے سامݨے آ کے ہک نوکر کول گلاس گھن کے زمین تے ویٹس۔ عمر دا مقصد ہے حسین ہے تسا، پاݨی ݙکھا کے وٹیساں، تکلیف تھیسی۔ مولا فرمائے، ظالما، میݙا دل ݙکھاوݨ واسطے اللہ دی نعمت کوں ضائع کیتا ہی؟ آہدے، شبیر، نعمت ہے تے میݙے واسطے ہے۔ مولا فرمائے، کیڑھے دریا دا پاݨی ہے؟ آہدے، فرات دے دریا دا۔ مولا فرمائے، ݙکھا فرات واہندا کتھاں پئے؟ ݙکھا جو فرات واہندا کتھاں پئے؟ عمر ݙٹھا ہے، لوط ابن یحییٰ لکھدا ہے، جتھاں دریا پیا واہندا ہا، اتھائیں ریت دے ٹٻے آسمان نال ٹکر پئے کھاندن۔ عمر آہدے، دریا کوئی نہیں۔ مولا فرمائے، تئیں آکھا ہے، میں آکھا کوئی نہیں، ہݨ توں آہدیں کوئی نہیں، میں آہداں دریا واہندا پئے۔ اساں ݙتی ہوئی نعمت ولا کݙاں نہیں گھدی۔ اگر اے دریا تیکوں پاݨی ݙیندا ہے، مشک نہیں، گھٹ نہیں، گلاس نہیں، قطرہ گھن آ۔ عمر نے سپاہی بھڄائن، 70 سپاہی مشکاں بھر کے آئے۔ آہدے، پاݨی آ ڳئے۔ مولا فرمائے، میکوں ݙکھیسیں تاں۔ عمر نے مشکاں دے تسمے کھولن، مشکاں کوں الٹا کیتے، چا کے مشکاں چھنڈکین، ہک قطرہ پاݨی دے نہیں آیا۔ معلوم تھیندے جݙاں دیاں مشکاں بݨایاں ڳئن، اڄ تک پاݨی پاتا ہی کائے نہیں۔ عمر حیران تھئے، مولا فرمائے، حیران نہ تھی، میݙو ݙیکھ، حاکم میں، سب خلق خدا ہے میرے تابع۔ میں باب اجابت ہوں، دعا ہے میرے تابع۔ مختار قدر ہوں میں، قضا ہے میرے تابع۔ آتش میری محکوم، ہوا ہے میرے تابع۔ قبضہ ہے میرا خاک کے ہر گنج نہاں پر، جاری ہے میرا حکم رواں آب رواں پر۔ اے حسین دا حکم ہے، یا علی آئے۔ میݙے نال تھیوو تاں جنگ دا ہک جملہ پڑھاں چا۔ اللہ تعالیٰ تہاکوں آباد رکھے۔ جیڑھے نوے الیندے، الائے کرو، حاضری لڳ ویندی ہے دربار اہل بیت اچ۔ کائنات دے سب توں وݙے مظلوم نے قبضہ تلوار توں ہتھ کیتا ہے۔ مولا ݙیکھن تاں تلوار بے نیام تھیوݨ توں پہلے تڑپدی پئی ہے، کروٹاں پئی بدلدی ہے۔ مولا فرمائے، تلوار توں ہی بے چین ہے؟ پپلے چوں آواز آئی ہے، پیاروں کا سہا آپ نے غم، مجھ کو نہ کھینچا۔ اکبر نے بھی لی راہ عدم، مجھ کو نہ کھینچا۔ بھائی کے ہوئے ہاتھ قلم، مجھ کو نہ کھینچا۔ اصغر پہ چلے تیر ستم، مجھ کو نہ کھینچا۔ میں پاس ہوں اور آپ پہ مینہ تیروں کا برسے، کس دن کے لیے پھر مجھے باندھا ہے کمر سے؟ یا علی آئے۔ مولا میکوں بے نیام کرو، میکوں چلاؤ۔ میں پچھدیاں کیندے 18 سال دے پتر کوں نیزہ مارئی؟ کائنات دے سب توں وݙے مظلوم نے تلوار کوں بے نیام کیتا ہے۔ امام حسین علیہ السلام تلوار کوں علم کیتا ہے۔ کائنات نے علی دی تلوار دا چمکار تے لسکار ݙٹھا ہے۔ مقام سدرہ تے جبریل اٹھا ہے۔ نوے سݨدے تاں میں جنگ نہ پڑھدا۔ اے کربلا دے بادشاہ دی جنگ ہے۔ آسمان دے ملائکہ کوں جبریل حکم ݙتا ہے، آسمان دے ملائکہ، جیڑھے قیام اچ عبادت کوں چھوڑ ݙیو، جیڑھے رکوع اچ کمر کوں سدھا کرو، جیڑھے سجدے اچ پئے ہو سر چا کے میݙے بے مثال استاد دے بے مثال پتر دی بے مثال جنگ ݙیکھو۔ بسم اللہ۔ کائنات دے سب توں وݙے مظلوم نے تلوار کوں علم کیتا ہے۔ جیڑھے نہیں الیندے کݙاں نہ الاون۔ ایہے کافی ہیوے جیڑھے الیندے ٻیٹھے ہو۔ مسدس انیس دا ہک سامݨے آ ڳئے، تہاݙے حکم دی تعمیل پیا کرینداں۔ تلوار دے پپلے چوں آواز آئی، مولا چلیندے ہو؟ سرکار فرمایا، ارادہ تے ہے سئیں، وت میکوں ہک حسرت ہے، میں علی دی تلوار ہاں۔ 40 ہجری دے بعد میں سکدی ودی ہامی کوئی چلاوے ہا۔ حسن حوصلے ݙکھائن، تساں صبر کیتا ہے، ڈھیر زمانہ گزر ڳئے، کھڑے اوہے ہن جیڑھے میکوں چلدا ݙیہدے رہن۔ اجازت ہووے تاں انہاں کوں تعارف کراواں چا جو میں کون ہاں۔ مولا فرمائے، اجازت ہے۔ توجہ ہے نا؟ یا علی، یا علی۔ کئی بندے آہدن جو تلوار کیویں الا سڳدی ہے، لوہا کیویں الا سڳدا ہے؟ لوہا تیݙے ہتھ اچ ہے، تلوار تیݙے ہتھ اچ ہے۔ قرآن اچ موجود ہے، کیڑی سلیمان بن داؤد دے ہتھ تے الیندی رہی ہے۔ کیڑی الا سڳدی ہے، امام حسین دے ہتھ تے تلوار نہیں الا سڳدی۔ سݨدے ٻیٹھے ہو؟ کائنات دے سب توں وݙے مظلوم نے تلوار کوں علم کیتا ہے۔ پپلے چوں آواز آئی ہے، تلوار لشکر شام توں مخاطب ہوئی ہے۔ تلوار دی آواز آئی ہے، دنیا میں مجھ سی تیغ، علی سا جواں نہیں۔ کیوں ہوں خاموش، کیا میرے منہ میں زباں نہیں؟ بھاگو گے دشت کیں سے کدھر، میں کہاں نہیں۔ دشمن کوئی حسین کا مجھ سے نہاں نہیں۔ فریاد الغیاث کو کب مانتی ہوں میں، سید کے قاتلو تمہیں پہچانتی ہوں میں۔ چلاوے تاں سہی۔ بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ مردہ باد، سارے آکھو۔ مردہ باد۔ سارے آکھو یا علی۔ کائنات دے سب توں وݙے مظلوم تلوار علم کیتی ہے۔ چہرے تے جلال علی آئے۔ اللہ اکبر۔ جلال علی آئے۔ چہرے تے جلال علی آئے۔ فوجاں پچھاں ہٹین۔ جیڑھے الیندے ٻیٹھو، شیر میر انیس دا سامݨے آ ڳئے۔ فرمیندن، فوجیں فقط نہ بھاڳی تھیں، منہ موڑ موڑ کے، دریا بھی ہٹ گیا تھا کنارے کو چھوڑ کے۔ بسم اللہ۔ اللہ۔ فوجیں فقط نہ بھاڳی تھیں، منہ موڑ موڑ کے۔ قبلہ چندہ اڳاڑی ٻیٹھو، نندر تاں نہ کرو۔ فوجیں فقط نہ بھاڳی تھیں، منہ موڑ موڑ کے۔ چندے واسطے نہ آئے کرو، مجلس واسطے آئے کرو۔ فوجیں فقط نہ بھاڳی تھیں، منہ موڑ موڑ کے، دریا بھی ہٹ گیا تھا کنارے کو چھوڑ کے۔ جنہاں یا علی نہیں آکھا، انہاں کوں پتہ لڳ ویسی۔ بسم اللہ۔ یا علی۔ اے تاں سارے زوار ہن کربلا دے۔ اتھاں کوئی ہر بندہ آندا ہے۔ فوجیں فقط نہ بھاڳی تھیں، منہ موڑ موڑ کے، دریا بھی ہٹ گیا تھا۔ جاڳ تاں پئے ہو، توجہ تاں تھی ڳئی ہے۔ کݙاں شعر نہیں پڑھا، سامݨے آ ڳئے، پڑھاں چا۔ میر انیس فرمیندن، تھا نور چشم شیر الٰہی جلال میں۔ اڳلے مصرعے سݨݨ دی دعوت ݙینا۔ تھا نور چشم شیر الٰہی جلال میں، پتلی چھپی ہوئی تھی سیاہی کی ڈھال میں۔ اللہ اکبر۔ تھا نور چشم شیر الٰہی جلال میں، پتلی چھپی ہوئی تھی۔ اللہ اکبر۔ پتلی چھپی ہوئی تھی سیاہی کی ڈھال میں۔ کائنات دے سب توں وݙے مظلوم کوں جلال آئے۔ مرزا دبیر دا تساں ناں چائے۔ مرزا دبیر فرمیندن، کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے؟ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے؟ رن ایک طرف، چرخ کہن کانپ رہا ہے، رستم کا بدن زیر کفن کانپ رہا ہے۔ ہر قصر سلاطین زمن، نندراں کٹݨا ہے۔ ہر قصر سلاطین زمن کانپ رہا ہے۔ جیڑھا نہ الایا شیعہ نہ ہوسی۔ شمشیر بکف دیکھ کے حیدر کے پسر کو، جبریل لرزتے ہیں سمیٹے ہوئے پر کو۔ اللہ اکبر، بسم اللہ، مہربانی۔ چمن چمن، گلی گلی، نگر نگر، گلی گلی، چمن چمن، گلی گلی، نگر نگر، گلی گلی۔ بلند کر کے نعرہ۔ جوش ملیح آبادی دا ہک شعر ہے، اے میں کݙاں نہیں پڑھا۔ امام حسین دا رعب کتنا ہا، شامیں دے دل تے اثر کتنا ہا۔ جوش ملیح آبادی فرمیندن، قلب آدہ پر حسین ابن علی کا رعب و داب۔ میں ٻڈھا جوان ہاں، توں جوان مر ڳئیں۔ الیندا نہیں میݙے نال مجلس وچ ٻہہ کے۔ قلب آدہ پر حسین ابن علی کا رعب و داب، قطرۂ بے مایۂ شبنم پہ گویا آفتاب۔ اللہ اکبر۔ بسم اللہ۔ کائنات دے سب توں وݙے مظلوم کوں جلال آئے۔ مرزا دبیر فرمیندن، کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف چرخ کہن کانپ رہا ہے، رستم کا بدن زیر کفن کانپ رہا ہے، ہر قصر سلاطین زمن۔ شمشیر بکف دیکھ کے حیدر کے پسر کو، جبریل لرزتے ہیں سمیٹے ہوئے۔ اے مرزا دبیر ہن سئیں، انیس دے پیار کرݨ والے بندے ٻیٹھن۔ ایویں میر انیس مسدس لکھا ہے، فرمیندن، ہیبت ہے کہ شیروں کے جگر کانپ رہے ہیں۔ عجیب مجلس ہو گئی ہے۔ یا علی، یا علی۔ ہیبت ہے کہ شیروں کے جگر کانپ رہے ہیں، کیا ذکر شجر کا کہ حجر کانپ رہے۔ توجہ، نازک خیالی انیس دی ݙیکھو، یوں دشت کو جنبش ہے کہ در کانپ رہے ہیں، جبریل بہت دور ہیں پر کانپ رہے۔ آکھو سارے یا علی۔ بسم اللہ۔ اے میں چار مصرعے پڑھن، ݙو مصرعے کھڑن، کھڑے روکے، ݙو مصرعے کھڑن۔ میݙے سامݨے ݙو ترائے بندے ٻیٹھن، نہیں الیندے، یا پچھاں ول ونڄن یا الاون۔ میں پڑھدا کھڑا امام حسین دی شان۔ جے امام حسین نال پیار ہے تاں اے ترائے مصرعے چارے ولا پڑھ کے ݙو مصرعے پڑھدا۔ میں ہر بندے دے ذوق دا اندازہ لینا۔ ہیبت ہے کہ شیروں کے جگر کانپ رہے ہیں، کیا ذکر شجر کا کہ حجر کانپ رہے ہیں، یوں دشت کو جنبش ہے کہ در کانپ رہے ہیں، جبریل بہت دور ہیں پر کانپ رہے ہیں، ہے خوف کہ کرسی نہ گرے فرش کے اوپر، پڑھتے ہیں ملک نادِ علی عرش کے اوپر۔ اوکوں جلال آ ڳئے۔ ماشاءاللہ۔ بسم اللہ۔ میݙے مولا تلوار بلند کیتی ہے۔ بڑے عظیم مولا دے حبدار میݙے سامݨے تشریف فرما ہن۔ میر انیس فرمیندن، کوندی جو برق، طاقت گفتار گھٹ گئی، جو صف پائے مصاف بڑھی تھی، وہ ہٹ گئی۔ ثابت ہوا ہر اک پہ کہ دنیا الٹ گئی۔ اڳلے مصرعے تے جیڑھا نہ الیسی مر ڳیا ہے۔ انیس فرمیندن، آ پہنچی تھی پہ ڈر کہ قیامت پلٹ گئی۔ اللہ اکبر۔ آ پہنچی تھی پہ ڈر کہ قیامت پلٹ گئی۔ اللہ۔ کائنات دے سب توں وݙے مظلوم کوں جلال ہے۔ تھا شش جہت میں شور کہ ہے روز انقلاب، الٹے گا اس زمیں کا ورق ابن بو تراب۔ اس شیر پر نہ ہوگی کوئی فوج کامیاب، بس بس بنائے عالم امکاں ہوئی خراب۔ حملہ غضب ہے بازوئے شاہ حجاز کا، لنگر نہ ٹوٹ جائے زمیں کے جہاز کا۔ کوڑیج ویسی، میݙا عزیز ہے، حکم ݙتس، طاقت انہاں ݙیوݨی ہے پڑھݨ دی، دعا تساں کرݨی ہے۔ میݙے مولا تلوار علم کیتی ہے، گھوڑے دی واڳ سنبھالی ہے۔ تلوار دے پپلے چوں آواز ہے، مولا، میݙی 70 گز لمبائی مشہور ہے، اے میݙی آخری حد نہیں، میں جتنی چاہاں ودھ ونڄاں۔ جتنی چاہاں گھٹ ونڄاں۔ میں کارخانہ وحدت دی بݨی ہوئی بے مثال تلوار ہاں۔ اے 70 گز لمبائی علی دے گھوڑے دی رفتار دی نسبت ہے۔ اجازت ݙیو، تہاݙے گھوڑے کول رفتار پچھ گھناں۔ تہاݙا حکم پیا منینداں۔ تاکہ ایندی رفتار دی نسبت نال اپݨی لمبائی یا ودھا چھوڑاں، بسم اللہ، یا گھٹا چھوڑاں۔ توجہ ہے جناب دی؟ مولا تہاکوں آباد رکھے۔ عجیب ماحول ہے مجلس دا، لڳدا ایویں کربلا، شہزادہ کربلا کوں ݙیہدے پئے ہیں۔ مولا اجازت ݙیو، ایندے کول پچھ گھناں رفتار۔ مولا فرمایا اجازت ہے۔ تلوار مخاطب تھئی ہے، مظلوم دا گھوڑا، میں علی دی تلوار ہاں۔ میری 70 گز لمبائی میری آخری حد نہیں۔ میں جتنی چاہاں ودھ ونڄاں، جتنی چاہاں گھٹ ونڄاں، اپݨی رفتار ݙسا، تاکہ تیݙی رفتار دی نسبت نال اپݨی لمبائی یا ودھا چھوڑاں یا گھٹا چھوڑاں۔ ݙوہیں سم زمین تے گھوڑے مارن تے آواز تلوار، توں علی دی تلوار ہیں، میں حسین دا گھوڑا۔ جنگ علی نہیں لڑنی، جنگ شبیر لڑنی ہے۔ میں حکم ݙیساں، توں تعمیل کریسیں۔ تلوار آہدی میں تعمیل کریساں، حکم کیڑھا ہے؟ راہبر آکھے تلوار کوں سݙ، میں چلدا ہاں، توں چلدی آ۔ اللہ اکبر۔ حسین شہنشاہ، حسین شہنشاہ، حسین انما، حسین ہل اتی، حسین لا الہ، حسین مشکل کشا، حسین حاجت روا، حسین ید اللہ، حسین وجہ اللہ، حسین لسان اللہ، نعرہ راہبر آکھے تلوار کوں سݙ، میں چلدا ہاں، توں چلدی آ۔ میں چرخ تے سنبھ رکھ ٹرداں، توں بݨ دلہن موت مچلدی آ۔ کر مچھلی ٻیرے نعریاں دے وچ، تیل عذاب دے تلدی آ۔ دربان قضا تے قدر دی بݨ، ہاں دشمن دے سنگ رلدی آ۔ ݙتو خون دی کمی کمر نوا، پی تازہ خون سنبھلدی آ۔ نپ چھوٹے موٹے ݙوٹے جھوٹے، ملک الموت دو گھلدی آ۔ جیڑھا دعا نہ کرے شیعہ نہ منیساں۔ گھوڑا آہدے تلوار، یاد رکھ سک سکدے چنگا مل پئے نی، بݨ چکی ݙالا ݙلدی آ۔ یا علی یا۔ مہربانی سائیں، بسم اللہ، بسم اللہ۔ یا علی۔ سائیں، مصرع ولا پڑھدا، اڳلے مصرعے تے دعا دا طالب ہاں۔ سک سکدے چنگاں مل پئے نی، بݨ چکی ݙالا ݙلدی آ۔ نپ غنچے شاخ خبیثہ دے، رکھ تلیاں ہیٹھ مسلدی آ۔ نپ غنچے شاخ خبیثہ دے، رکھ تلیاں ہیٹھ مسلدی آ۔ ہݨ تیں ݙیکھ، میݙو ݙیکھ۔ او نیاز پئی آہدی اے، تیکوں توفیق ہے، توں ہی ݙے چا۔ ہݨ تیں کیوں ݙیندا ہے؟ او تاں نیاز پیا ݙیندا ہے۔ میں کوئی منگدا کھڑاں؟ اے کربلا دے خزانے چوں پئی آندی ہے۔ نہ توں محتاج ہے، نہ میں محتاج ہاں۔ ساری کائنات اوندی محتاج ہے، جیندا ذکر پیا تھیندا ہے۔ نپ غنچے شاخ خبیثہ دے۔ الیندے ہو یا بھڑ پوواں تہاݙے نال۔ نپ غنچے شاخ خبیثہ دے، رکھ تلیاں ہیٹھ مسلدی آ۔ مصرع ولا سݨو۔ نپ غنچے شاخ خبیثہ دے، رکھ تلیاں ہیٹھ مسلدی آ۔ گھوڑا آہدے کر صاف صفے سفیانیاں دے۔ آہا۔ اللہ اکبر۔ کر صاف صفے سفیانیاں دے، ہر صف دے پار نکلدی آ۔ جئیں جاہ دا جو ماحول ݙیکھے، اوہی رنگ دا روپ بدلدی آ۔ اللہ اکبر۔ جئیں جاہ دا جو ماحول ݙیکھیں، اوہی رنگ دا روپ بدلدی آ۔ جئیں جاہ دا جو ماحول ݙیکھیں، اوہی رنگ دا روپ بدلدی آ۔ اے مصرع پڑھ کے مصرع پڑھداں۔ جئیں جاہ دا جو ماحول ݙیکھیں، اونہی رنگ دا روپ بدلدی آ، بݨ اژدر عصا موسیٰ دا فرعونی نانگ نڳلدی۔ اللہ اکبر۔ بسم اللہ جی، مہربانی۔ بسم اللہ۔ مولا آباد۔ بس۔ لیکن ہک خیال رکھیں، اے خیبر، بدر، احد نہیں، کربلا ہے، جیڑھا نام حسین دا دم مارے۔ بس پھردیں سردیں ٹلدی آ، ارشاد کوئی کیا تاب کرے۔ تیݙے جوہر توں سر تابی ہے، صیاد ہزار نہنگ جئیں دے، دریا دی ہر مرغابی ہے۔ کائنات دے سب توں وݙے مظلوم تلوار کوں علم کیتے۔ ارد گرد لکھاں دشمن، درمیان اچ امام حسین۔ علی دی تلوار علم تھئی ہے۔ ائمہ دے فضائل پڑھو نا، صفات ائمہ، مولا امیر المومنین دے حصے اچ علم آندا ہے، امام حسن علیہ السلام دے حصے اچ حلم آندا ہے، امام حسین علیہ السلام دے حصے دے وچ شجاعت آندی ہے۔ بہادری امام حسین دا حصہ ہے۔ تازے پاݨی پی کے خیبر اݙاوݨا دنیائے ضربات صفدری دا معجزہ ہے۔ 71 لاش سامݨے پئی ہووے، بھیݨیں روندیاں کھڑیاں ہوون، جسم اچ بے انداز زخم ہوون، کربلا دی دھپ دا سیک ہووے، ایں موقع تے تلوار علم کرݨی اے بی بی دے کھیر دا معجزہ ہے۔ عالمین دے سب توں وݙے مظلوم تلوار علم کیتی ہے۔ حمید ابن مسلم ٹٻے توں بھڄ کے لتھا ہے۔ آہدے تیکوں اکبر دی لاش چیندا ݙٹھم۔ اصغر کوں تیر لڳے، تیݙے چہرے تے ملال ݙٹھم۔ او سارے ہٹ ڳئن، علی دا جلال آ ڳئے۔ کیا ارادہ ہے؟ تلوار بلند کیتی وے، جنگ لڑدے ہو؟ سید آہدے، اڄ چھیکڑی وار ݙکھیندا ہے پہلی مظلوم لڑائی۔ توڑے نور نظر گھن ڳئے اکبر، عباس نے کمر نوائی۔ میں پتر ہاں حیدر صفدر دا، میکوں تھنڄ خاتون پلائی۔ وچ حشر دے حشر بپا ہوسی، جݙاں تیغ حسین چلائی۔ بابا نجف وچوں آ کے داد نہ ݙیوے تاں ماں بتول کھیر ہی نہیں پلایا۔ تیکوں کیا پتہ جو مظلوم جنگ کیویں لڑدا ہے؟ کائنات دے سب توں وݙے مظلوم مقام کربلا تے امام حسین کھڑن۔ مقام نخیلہ اڄ وی 12 میل کربلا توں بڑا دور ہے۔ او تے فوجاں ہن، سپاہی دے نال سپاہی ہے، گھوڑے دے نال گھوڑا ہے۔ امام حسین درمیان اچ، ارد گرد فوجاں، 12 مربع میل دے وچ لشکر ہے۔ میݙے مولا دی آواز گونجی، اللہ اکبر۔ متاں وت نہ پڑھ سڳاں یا میݙے بعد کوئی نہ پڑھے، میݙے استاد دا ݙوہڑا ہے پیر خضر شاہ، ہاں دی تختی تے لکھیں۔ فرمیندن، جھم قمر بتول دے گرد آہن۔ ہائے ہائے ہائے۔ اڄ پتہ نہیں کیویں پیا پڑھیندا ہے۔ جھم قمر بتول دے گرد آہن، کلہم منحوس ستارے۔ اہل علم ٻیٹھن تاں پیا پڑھداں۔ چھٹی سنگت زہرہ مشتری دی، پھرے زحل عقرب چودھارے۔ ایں طور 53 منٹ تائیں رہی کبک تے حیرت تارے۔ بس اچل چیت نخیلہ تے ونڄ مارے چن چمکارے۔ اللہ اکبر۔ اکبر دی رے مقام نخیلہ تے مکی ہے۔ اچے ٹٻے تے کھڑا ہا، بھیݨ ݙیہدی کھڑی ہئی۔ جیں ویلے نخیلہ تے پہنچا ہے، اتھے ݙوہڑا چا پڑھاں۔ دائی آہدی ہے فسق دیاں بدلاں وچ۔ ہائے ہائے ہائے۔ دائی آہدی ہے فسق دیاں بدلاں وچ تھیا دین دا چن روپوش ہے۔ اٹھی کبک دری عصمت دی دردو تھی دردوں مدہوش ہے۔ پاپوش کجا ادھ خاک تے آہی ادھ چادر بردوش ہے۔ نب چوب قنات دی کھڑ ڳئی تھی کہیں عبرت وچ خاموش۔ اللہ اکبر۔ ہر مجمع چ ایجھاں چیزاں نہیں پڑھیندیاں۔ نب چوب قنات دی کھڑ ڳئی تھی کہیں عبرت وچ خاموش ہے۔ پیر نجف علی شاہ ہک ݙوہڑا ہے، سئیں قبلہ مخدوم صاحب، ݙوہڑا ہے، اے وی میں کݙاں نہیں پڑھا۔ روندے ٻیٹھے ہو، جنگ نامے سݨدے ٻیٹھے ہو، روندے آؤ، سݨدے آؤ۔ جنگ تاں اوندا جیندیاں بھیݨیں رل ڳئین۔ جنگ تاں اوندا جیندے ٻچڑے مارے ڳئین۔ جنگ تاں اوندا جیڑھا کربلا اچ پیاسا شہید ہوئے۔ فرمیندن ݙینہہ ݙاہویں دیاں ظہر دیاں خبراں ساکوں صاحب اخبار نے ݙسیاں۔ ہا ویر بے وس، ہمشیر بے وس۔ سمجھدار مجمع ہے، تقدیر دیاں ہن بے وسیاں۔ ہتھ ٻنھ کے مصرع پڑھداں، ہک ویر تسا، ݙوجھا بھیݨ تسی، تریجھا خنجر دیاں دھاراں تسیاں۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ اکبر۔ ہک ویر تسا، ݙوجھا بھیݨ تسی، تریجھا خنجر دیاں دھاراں تسیاں۔ آہدی کھڑی ہے، رس ونڄن جے شامی نال تیݙے، منظور ہن بھیݨ کوں رس۔ بس، ایں توں زیادہ پڑھ نہ سڳدا۔ ہک جملہ آخری۔ میݙے مولا جنگ ودے لڑدن۔ جنگ ݙیکھ میݙے مولا دی۔ دریا تک پہنچن۔ 12,000 دا پہرا لڳا ہویا۔ حلقے تروڑ کے فوجاں ہٹا کے دریا دے کنارے تے۔ تہاݙی محبت ݙیکھ کے یاد آ ویندن۔ جیں ویلے دریا دے کنارے تے پہنچن نا، نال ہک لاش پئی ہئی۔ فرمیندن، دریا ݙیکھݨ دا شوق نہیں، تیکوں ملݨ آیاں۔ میر انیس دا مسدس ہے، فرماتے تھے، آدھا کو ترائی سے بھگا کر، کیوں چھوڑ دیا گھاٹ کو، روکو ہمیں آ کر۔ دعوت یوں ہی کرتے ہیں مسافر کو بلا کر۔ ہائے، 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 ہائے۔ بسم اللہ۔ ہتھ نہ منو، نوکر ہاں، بسم اللہ۔ بسم اللہ۔ دعوت یوں ہی کرتے ہیں مسافر کو بلا کر، ہم چاہیں تو پانی بھی پئیں نہر میں جا کر، پر صبر کے دریا ہیں، ہمیں پیاس نہیں ہے، اب زہر یہ پانی ہے کہ عباس نہیں ہے۔ میݙا ماشکی مارا ڳئے۔ واپسی حملہ ہے مظلوم کربلا دا، مولا جنگ ودے لڑدن، ہک ٹٻے دے نالوں گزرن۔ ٹٻے دی چوٹی توں آواز ہوئی، السلام علیک یا ایھا المظلوم۔ کائنات دا سب توں وݙا مظلوم، میݙا سلام ہووی۔ گھوڑے دی واڳ جھلی نے، سر جھکا کے آواز آئی ہے، بابا غریب دی سلام ہووی، بابا مسافر دی سلام ہووی، بابا کربلا آ ڳئے ہو؟ ہاں حسین، ہک ڳالھ آہداں، میں نجف کنوں ٹر آیاں ٻچڑا، تیݙی جنگ دا منصف تھی کے، میں وی ٻہوں جنگ کیتے ہن، بھلا کیتن پاݨی پی کے، پیا تسا مریندا کندھیاں تے، دریا اتھوں ٻہوں نزدیک ہے۔ میں اپݨے دل وچ وزن کیتا ہے، تیݙے جنگ دا شان ودھیک ہے۔ حسین شجاعت دے صیغے مکا چھوڑے نی۔ جیں ویلے امیر المومنین آکھے نا، تیݙے جنگ دا شان ودھیک ہے، متھا کوش تے آ لڳائے، سلام کیتا ہے۔ تے ہتھ ٻنھ کے آہدن، حضور تے میݙے جنگ دے وچ ہے فرق زمین اسمان دا۔ تیݙی احمد آݨ رکاب نپے، جݙاں توں گھوڑے توں لہندا۔ ٻیا وچ جنگاں دے بابا سائیں، تہاکوں فکر ناہی حرماں دا۔ میݙے نال حضور دیاں دھیاں ہن۔ بابا ݙیکھ، میݙیاں بھیݨیں روندیاں کھڑیاں ہن، میݙیاں دھیاں اجڑ۔ بسم اللہ، حق ادا کیتا وے عزاداری دا، بتول دیاں دھیاں اجر ݙیون۔ بسم اللہ، بسم اللہ سیدزادہ۔ ٻیا وچ جنگاں دے بابا سائیں، تہاکوں فکر ناہی حرماں دا۔ میݙے نال حضور دیاں دھیاں ہن۔ ایہو درد ویندا ہے کھاندا۔ جنگ لڑدے ودے ہن۔ ہرمل حرامی نے تیر مارا ہے۔ ترائے پھلاں والا تیر پاسے چ لڳا ہے۔ زین تے ٻہہ نہیں سڳے، جھکن۔ سیدزادہ، میݙے مولا دا ویݨ ہے کتاباں چ۔ جھکدی جاہ تے منہ مدینے دو پھر ڳئے۔ میݙے مولا ویݨ کیتا ہے، شالا ہر بندہ ویݨ کر گھنے۔ جنت البقیع دو ݙیکھ کے آہدن، اماں زخم تیکوں ہی لڳا ہا۔ دھیاں پٹیاں ٻدھیاں ہن، میݙا زخم ہی ݙیکھ، میݙیاں بھیݨیں دیاں مجبوریاں ہی ݙیکھ۔ میݙا زخم ہی ݙیکھ، میݙیاں دھیاں دیاں مجبوریاں ہی ݙیکھ۔ اماں زخمی توں وی تھئی ہاویں، زخمی پتر تھی ڳئی۔ زمین دو جھکا ہے میݙا مولا۔ مولوی غلام علی لنگاہ دا ݙوہڑا ہے۔ ڳل زین حسین دے چھوڑݨ دی ایویں کتب دے وچ تحریر ہے۔ جیویں شاخ شجر توں بسمل پکھی لہندا ہے تھی دلگیر ہے۔ ان نور محل دے در تے اٹھدی ٻہندی رہی ہمشیر ہے۔ بس انا للہ یاد کیتا، ݙٹھا جس دم لہندا ویر ہے۔ بڑی عبادت ہو ڳئی ہے، زین توں جھکا ہے۔ میر انیس فرمیندن، قرآن رحل زیں سے سر فرش گر پڑا۔ ہر بندہ ہائے کرو، اگر مظلوم نال پیار ہے تاں بندہ ہائے کریسی۔ میر انیس دا شعر ہے، قرآن رحل زیں سے سر فرش گر پڑا۔ دیوار کعبہ بیٹھ گئی، عرش گر پڑا۔ آخری فقرے آہداں، خاک تے آ ٻیٹھے، لتھا ٻئی جا تے، کٹھا ٻئی جا تے، دفن ٻئی جا تے۔ جتھاں لتھا ہے، اتھوں اپݨے مقتل تئیں 51 مقام تے اٹھئی ہے، ٻیٹھئی ہے۔ اے کیوں اٹھدا ٻہندا ہا؟ ویندا خیماں دے پاسے ہا سید۔ کوئی نیزہ مریندا ہا، میݙا مولا جھݨ پوندے ہن۔ وت اٹھدے ہن، کوئی تیر مریندا ہا، وت جھݨ پوندے ہن۔ اپݨی مقتل اچ آ ٻیٹھن۔ پڑھاں چا؟ روایت بڑی اوکھی ہے سید، بڑی اوکھی روایت ہے۔ معافی منگ کے پڑھدا ضرور ہاں۔ امام حسین دے چھی قاتل لکھے نے۔ ہر حرامی ہک ایسا وار کیتے، ٻئے دی لوڑ کوئی نہیں۔ ٻیا غریب سمجھ کے ایویں مریندا رہے۔ ݙساں چا کتنے قاتل ہن امام حسین دے؟ پہلا قاتل حرملہ ہے، جئیں ترائے پھلاں والا تیر مارا ہے۔ شالا میں پڑھ گھناں۔ ایں حرامی نے چھی تیر چلائن کربلا چ۔ ترائے نہیں لڳے، ترائے لڳن۔ پہلا تیر عباس دی مشک اچ، ݙوجھا اصغر دے ڳل اچ، تریجھا امام حسین دے پاسے اچ۔ اے ایسا تیر ہا، مورخین مقاتل نے لکھا ہے کہ ٻئے وار دی لوڑ کوئی نہیں، شہادت ہو ڳئی ہئی۔ کربلا دی زمین تے ٻیٹھا، جیویں نمازی تشہد تے ٻہندا ہے، تیمم شروع کیتا ہے۔ سئیں سیدن فرمیندن، جن ݙیکھے خشکا خاک، اونہی پاسے لݙ ونڄے، مارے جے ہتھ زمین تے رت نال ٻݙ ونڄے۔ کائنات دے بے مثل نمازی نماز شروع کیتی ہے، کنہاں بندہ ویݨ نہیں کیتے۔ جن ݙیکھے خشکا خاک، اونہی پاسے لݙ ونڄے، مارے جے ہتھ زمین تے رت نال ٻݙ ونڄے۔ سارے ویݨ کرو تاں آکھاں چا، خیماں توں آئی کوک میں شبیر کن ونڄاں۔ نازک بدن تیݙے تے لکھاں تیر کن ونڄاں۔ ویرݨ وے میکوں لٹ گھدئی تقدیر کن ونڄاں۔ کوئی پاسا میکوں ݙس وے میݙا ویر کن ونڄاں۔ ارمان ہے وے ویر تیݙے کول ہوواں ہا۔ ہنجواں دے نال رت تیݙے زخماں دی دھوواں ہا۔ تہاݙے ویݨ کربلا تک ونڄن تاں ٻیا مسدس پڑھاں چا۔ رو رو کے آہدی کھڑی ہے، آکھیں تاں برقع پا کے تیݙے کول آ ونڄاں۔ ݙاڈھی گرم زمین ہے، چادر وچھا ونڄاں۔ زخماں تے جوڑ جوڑ کے ملماں بھی لا ونڄاں۔ طاقت نوھی ٻہݨ دی تاں آ کے سمہا ونڄاں۔ اڄڑے چمن کوں ݙیکھ کے حیران ٻیٹھا ہیں، سمجھی کھڑی آں لحظے دا مہمان ٻیٹھا۔ خدام صاحب، بڑی عزاداری تھی ڳئی ہے۔ میں ہتھ ٻنھ کے عرض کر چکاں، پہلا قاتل حرملہ، جئیں مولا دے پاسے تیر مارے، جئیں ویلے مقتل اچ آ ٻیٹھن۔ ݙوجھا قاتل امام حسین دا سنان ابن انس حرامی۔ مولا تسبیح اچ مشغول ہن، ایں ݙوہاں ہتھاں نال مولا دے سر تے تلوار دا وار کیتا ہے۔ عمامے دے پیچ کٹے ڳئن، خون دا فوارہ جاری تھئے۔ جیڑھا نہ رووے شیعہ نہ سݙاوے۔ میݙے مولا اتھے ہی ویݨ کیتا ہے، منہ نجف دو پھر ڳئے۔ تے آواز اے، بابا ضرب تہاکوں ہی لڳی ہئی۔ دھیاں پٹیاں ٻدھیاں ہن۔ بابا میݙا زخم ہی ݙیکھ، میݙے دھیاں کوں روندا ہی ݙیکھ۔ بابا میں ݙاڈھا غریب ہو ڳیاں۔ میں سادات و مومنین توں معافی منگے کھڑاں۔ تریجھا قاتل امام حسین دا، تریجھا قاتل شیث ابن ربیع ہے۔ اے حرامی جئیں ویلے آئے، ایندے کول نہ تلوار ہئی نہ نیزہ ہا، اے خالی ہتھ آئے۔ جیں ویلے اے پہنچائے، اوں ویلے چن زہرا دا ستا ہویا کربلا دی ریت۔ اے لحظہ تاں ݙیہدا رہے۔ میں ہتھ ٻنھ کے لفظ آہداں، ایں سب توں پہلے واللیل دیاں زلفاں دی توہین کیتی ہے۔ ایں میݙے مولا کوں اٹھا ٻلھائے، ایں حرامی نے ہتھ چائے۔ امام حسین دے غم وچ کوئی نہیں مردا۔ سید زادہ، پنج تماچے لکھن مورخین، جیڑھے کہیں معصوم دے چہرے تے لڳن، جنہاں تماچاں کوں زمین ہی رنی ہے، آسمان ہی رنا ہے۔ پہلا تماچا جناب یوسف کوں لڳا ہے، زمین ہی رنی ہے، آسمان ہی رنا ہے۔ ݙوجھا تماچا محمد مصطفیٰ کوں لڳا ہے، ابو لہب ملعون نے مارا ہے، زمین ہی رنی ہے، آسمان ہی رنا ہے۔ تریجھا تماچا امیر مسلم دے چھوٹے پتر کوں حارث مارا ہے۔ ایݙا ظلم دا تماچا ہا جو چہرے چوں خون نال لڳا ہے۔ جے سارے ماتم کرو، چوتھا چماٹا زہرا دے لال کوں۔ جیں ویلے اٹھی ٻیٹھے بتول دا لال، ایں حرامی ہتھ چائے، 64 پردہ دار تے 48 یتیم ݙٹھا ہے۔ ساریاں بیبیاں روندیاں رہین۔ ہک 4 سال دی ٻچی ہے، خیمہ چوں ٻاہر آئی ہے، پیو دی مقتل اچ آئی ہے۔ آہدے ظالم، میݙا بابا ݙاڈھا تسا ہے، میݙے بابے کوں نہ مار۔ سارے ویݨ کرو، ہتھ ٻدھی کھڑاں۔ ایں امام حسین کوں چھوڑ ݙتا ہے۔ اے معصوماں دے پاسے آئے، ایں حرامی ہتھ چائے، کربلا دے غریب دی لاش کمبی ہے۔ آواز ݙیندے، ظالما، پیو دے ݙیہدے دھیاں کوں نہیں مریندا۔ میݙی تسی دھی ہے، میݙی مظلومہ دھی ہے، میݙی مسافرہ دھی ہے، نیزے میکوں مارو، تیر میکوں مارو، پتھر میکوں مارو، میݙے جیندے میݙی دھی کوں نہ مار۔ ماتم حسین، ماتم حسین، ماتم حسین۔